السلام عليكم ورحمة الله وبركاته أصحاب تخالي إيه كسو دبادة برنامج كفاضمة هاس ما شاء الله فاضمة هاس محينو هيسا مانتا فاضمة هاس مانتو حينو هيسا مدي دي دا قلقة كبحسن إن واللي باحيدي فاضمة هاس يكولي فيني كلاي حواي مفانتين وايو وحان أركي يشاك إباهي لنك عروفت إيه إني جرتو waxaan rabaa inaan barnaamij cusub aan sameeyo oo aan bilaabo kanaalka aan ku soo kordhiyo sidaas darteed barnaamijkaas waxaan rabaa inaan ka faa'iideysatiin haddii Ilaahay yiraahdo in qayb oo cusub aan ku soo kordhino barnaamijka oo caruurta ah maasaska caruurta saliidaha timaha oo caruurta in ishe kareemada ilmaha oo whitening skin whitening oo ilmaha ah in ishe in ay nooc wax kasta oo ishe ماس هانا خطو كريم هانا خطو سليد تيمه هانا خطو سكين وايتين اي نوع سو اه برنامج او توس المها ايام بلاب دونا فضلا كفا ايديس ان شاء الله او ايو حان اركي يشاك ان نور خوفا الى سحريرا قبل ايد اساني تيمه كيهين قبل ايد تيمه هيد مبحايان قبل ايد تيمه هيد كم واي وي كدادان ايان عنو كيرا والاو حالي يشاك تيمه كدادان اي سبحان الله وحيا بس عمل دام مقشد وانا قوان اد كجارتا وحي سيدا وحا انت الهي وكبري oo yaani go'aan aad gaartaa sida inta awoodid aad u qaban lahayd wax laakiin is dhagoorisid waraaga fiican yahay oo dadka waaweyn la u hirtantid waraaga fiican yahay labadaba waa muhiim dadka waaweyn waa muhiim ilmahan waa muhiim maanta hooyo kasta baad ila dhaho adi iyo gabartaadii aad timaa ina loo dheereeyo ciishaad aad dhaho habar kasta xilaa ani mugo kasta baa soo gutiye gabartii hale u dheereeyo oo dhaha intaas waxay keenaysaa ilmaha ee waalidiinta ilmaha jacaylka ay u qabaan iyo ilmooda inay u qurux badnaadaan inay timahoodu dheeraadaan sida ay u jecel yihiin anna hooyo ahay ma ahay marka waa inaan kana xad or joora su'aashan ugu soo noqotay markuu minta aliga soo qoraa website ka aliga soo baca email aliga soo baca gabadhii saan way waxa tii saan way sidaas darteed waxaan go'aansaday inaan naqdo kanaalka ugu horeeyay oo barnaamij ilmaha oo toos u bixi doona keeno insha Allah barnaamijkan toos ay u socon doona waa caruurta ku saabsan midka dadka waaweyn waa wada caruurtan laakiin waa lagu soo kordhinaa qaybta oo caruurtan ku soo kordhinaa si ay caruurta baahiyooda aan u dibiri karno timahooda waxay u baahnaayeen wixii timaha u bixinayay timaha hadii ka daadanayeen wixii timaha daadashada ka istaajinayay timaha hadii ka qallalan yihiin wixii timaha qallalka istaajinayay ay nooc insha Allah aad ayaan u dadaaleynaa fadlan hadaad nagu cusub tahay subscribe dheh asxaabta hore noola joogta hadaad tahay qaybta like-ta naga soo dhis fadlan share garay barnaamijkayga asxaabtaada ahladaada iyo inta kugu xiran waxaan rabaa kanaalka ugu horeeyay oo barnaamij toos oo taxane ah oo caruurta wixyaabaha u fiican oo dhan oo soo saaray maska timaha dheereeyo maska timaha jajabka maska timaha oo qoynayo qallalka saaraayo maska timaha oo daadanayo timaha naftirkooda waxay kala yihiin jajab iyo daadasho ay kala yihiin iyo maska timaha oo isheeg ilmaha timahooda waxa jiraan oo ashan xabo oo waxa ku dhahaa dabeesh wax bibitiis camal soo bixis oo nahleen oo tabar lahayn timaha sida loo soo islaa timaha awood la looga dhigi lahay sida timihi loo bixin lahay loo dheereyn lahay insha Allah waxa rajaynaa si wanaagsan inaan i fahanteen si toos ah ugu xirno in si kasta hadaan YouTube kada si kasta u baaray cashir toos oo ilmaha kanaal bixinay ma ku jiro hataa xoogaa markaas wax dhigad kanaalkaas bixiyo iska fadhiiso tartiibkaada hooshan kale iska wado marka waxaan ogaaday inoo jirin wax kanaal oo si toos ah cashir u bixiyo qof qof dhif dhif oo laba barnaamij ama saddex barnaamij soo geli haa way jirtaa laakiin ma jiro cashir toos oo ilmihi ay leeyihiin oo si toos dadku waaweyn baa ka naxnaayo oo isheeg in wax toos ah u soo gelinayo mi u soo gelinayo laakiin ilmihi ma haystaan sidaas ilmaha ku dayacmeen sidaas darteeda si toos ayuu cashirkan u socod doonaa hadduu Ilaahay yiraahdo hadda waxaan soo binaynaa waa howlgalaynaa maskan in waxaa lagu talagalay ilmaha jiro afar jirka ah afar sano cunugii afar sano jiro ilaa shan sano ayaa maskan marsan kara insha Allah afar jir ilaa shan jir ayaa u marin kartiin in maskan insha Allah maskan wuxuu ka kooban yahay coconut oil laakiin maadaama waxaan ah ilmo loo marinayo waa inaa hubtaa sheygan inuu natural yahay oo wax chemical oo ku jirin lama ogola ilmaha inaa wax chemical ila taabsiyo jirkooda uu jilicsan yahay lama ogola inaa wax chemical iyo inaa ilmaha yacni oo maski waxyaaba umarinaysa inuu ku jiro saliidaha aad soo gadanaysid saliida natural ah ama dabiici ah ha noqdo ama organic sida u taqaanid ha noqdo waxyaaba isticmaalaysa dhan waa inaa gabigood ay chemical ee mannuuc ka tahay oo dhibicda ilaha ka dhe wax oo chemical inuu ku jirin taas waa inaa ka fikir jignaatiin insha Allah
إن أنتوا حكوا هالسنة كوكونات أويل. كوكونات أويل كان دبيعي بقى وح أو كجرة مالها إن شاء الله. كوكونات أويل تمها إن وقويسة سيدو كلنت مخارك تنتو كلنت إن وحسو بس إيشك إقلال كي يقلب سنانتي كسرتها سيدو كلنت وحسو بس تمها لا أي سيسا كوكونات أويل كأم سريد خنبه سيدو أتقانيت جبر باي أو حيقو تير أنا سريد كوكونات كمهل كرا إن لكن وحهل كرا سريد خنبه كوكونات هذا ما قشيت سليت خم بدل لوا اسكو هالواي مركا إن أفكي كوكونات اسك برتاي لكن وسليت خم بها لوا اسكو ميت كواي إن يشاك سليت خم بها وح كلام كم جرو يشاك عطر كم جرو برفون كم جرو وح كيميكال إما كم جرو كيميكال نظيفة كتاني إن تما هواين لا لا لسا تما هذا سو كلام تحسو بيني سا هشة تنتو وين سا هالوين تنتاك ليه سا وين مدو بيسا تنتو كوكونات أويل كا ما شاء الله تما أد أي هو نفس أنت هاي أنتوا حاكوا هي سنة يوخر يوخر وقت وان عنا إن خورح أنت مالو استعماله وح كيمي كالكو مجر وح لعنا عد كيمي كالكو دريس مجرته يوخر كتمها بروتين وصينا إن يشيك ودرينا تما هذا أو يشيك أو وحي أدي خلال خلال يو تما هذا دي خفيف كلا في فرج السن إيه هنا كلام تما علوس وسرع سنة وما شاء الله كاك نقعد إلى يراهو أنت وآبها تما كورنتا و سريدة إن كاستر أويل واي كاستر أويل تما هو دير سال لسكو قوم إما هذا لبش أت مهينة خبطة يكبدن لكن لبش شيء قوم مهم سنة أربعة نقصو قبص هذا لمبر كو وتما هي دير سا لمبر لبنا خلال كتما هي لدقار تنتا إن ما تما هو خلال دين حتى ما بحاي قف كوين حتى تمس دو خلال هي ما بحاي آخر ودم بين تنا تما هو ججبا يعني دو خلال كبطو مرك خلال كنا وقوين سا تما هنا وبحين سا انتو حاكو هاي سنة ان مالب مالب كوا قنديشن و تمها قاد اي اقوة ناكسيني هاي ان سيدو كلانت انتي بكتيري و تمها بكتيري دوك ديلا ان وحوك لو صوبيا ايشاك ان تمها هذا ايشاك تما او خوينو خروح بدنو ميسان لهو تمها هذا كليقا و كنت ما شاء الله بروتين ليدا خف كستو ويا خانا ان بروتين ليدا هاي ان تمها نوي كورنسا ميسان كتمها نوي عليسيسا او تما ميسان كود عرس ايو كاليغا لكن اكنت ان بروتين هدا ما خلنا صومالي بروتين ما ليرها اكنت صوخوا عمر سدي اكنت معنى هذا ما اها انا سيد جوكتا عمر سني سيد هذا ما اسكانو كلانت هدا اي عشر كيسة وعنوغ انا هل بل عمر سا هل بل وحي كدن بي ما اسكان مادام اكون كجرتوا انا جوج سا اكنت بروتين اد افر بدن اي لاد هاي بروتين كمعنى هي سوحا واي تمهو بحيا وكوريا يشغوان نفقية بروتين وتمسيا لكن بروتين كي هادو كوغو بطا وصو لابانا هادانا دو بروتين كي او بطا او عبر كي للربي عبر كبادان او تمهي او اي سو غالان و ججيبنا دب او غصون خانا تمهي و ججيبنا سياس در تيادا ماسكان مركا بلافتت عنو قادا مدد بل آيا او مارين كرتا بل وحي كدن باي قصب وانا جو جسد اي ان شاء الله وانا سو بادن دونا ماسس كا علما او مردون تين ان شاء الله هادو هو القلينا هادو الى يراهو ان انتو حاكو يا سنا ان تيلي بول واي ما دام وحان أنا عرفت أمرنينه إن قادة إن ويرتا استعمالنا إن شاء الله عنو قد تمهيس أكو حيرنتا عنو قد تمهيس أد وبدنيا مركز إنا أو يشيك وقادة وين استعمالشي نخاني لكن هذا تانا استعمالنا وهل قادة وكو كنوت أو يلئه لابا قادة كاليجي وي لالال سنتهي لكن دي مرق لأي إيه لالال سنين إيه حاجة كسنتها هل قادة بسا كوغو فيلا إن شاء الله يا أي بيت كلمها قدرت قيلوا يحكلها ملين إن شاء الله إن أنت حاكو هي سنة كاستر أويل كاستر أويل حاكو بهن هاي هالخادو وخادة الشاحة إيه شاحة لجوز كريستا أما قهوة ذا سدا أتقانت هالخادة أي أو بهن هاي كبر مرقنا تنوع إيه ناس استعمالها استعمال خادة وين حاكلو بهن هاي هالخادو وملب إيه يا ملك محداري يا الباك مو كحير من إيه وصو شو مواي وهل خادو وملب إيه ما شاء الله حاكلو أباهنا خادو اسك سورع سينا إن شاء الله أنا كهال كي خوف وين هانا خذو أما إلما هانا خذو كيميكال كمنوع وكي هاي ووح كيميكال إيه كنان كي مريري قليو وانا كسوفر جيدا ويا بربلاي ما شعبك وكيني سادا واح كيميكا لا أفالسيد ديري إنا براكسو بحايو إيه مانا واناك سنة إنا واح دادك إباطة وكينا يا أفالسيد وهل خادو ويوقر إيه أما عانا قرورك أدك لابا خادو سدح خادو أو تيلي بوك إيه واي وخادو الشاحة إن شاء الله الميرا قلاتي مهود واحا كاقردون تينا دو إلا يراهو
حاكله وباهن هاي هالحبه وكن ايه ما شاء الله قعماس كتير ادري وانا قعماس رقص كتير انجي على وحيره طيب وهلابه مرك فاهمس قعماس كذا خالي بحق وجرتها اسبيهن ان شاء الله بعد حق صوب بس تبساس وقع ما الرجيك كخبرنا برمد مدو اي صوب بحا بيه نفتر كود الرجيك خادي اي كود هرنا الرجيك اسلانا خادي مرك بري وانا دا قعمي دقو بيان اي دبايان ليب واي ما هي هنا او اي شيك جرافيس الان وحقبته مو نفسنا نظافة اهان جرافيس كاد اي وطاقير سنة ويجع لهاي ان سفي عن اسكوبولا بيسا واستحجمني سوى حال ربع انو هالشي اسكونا خضر مركا ان ماسكي ان عنقا ان واسو قبنا يسا تميسا ومرين يسا المها اجيدا ديار واي ديار واي ماسكي اجيدا مركا ان واسو قبنا يسا تميها ومرين يسا سفي عن تميسا ومساجي عنقا ماري تما سفي عمركا ومري سيد ان بعسو خالصا تميها بعيا وحيريسا بع مركا وحيرت كذب ان عنقا وحاكو هاينيسا ان افرتن اشان دقيقو أتما وهاني ساق بدي إن فرت إن إيشان دقيقة وهي كده بيو إيشان بقى كده رخيصة إن شاء الله وحرجينا سوى نفسنا وهي دونتين فضنا هذا نوع عصب تا سبسكرايب ده كان على عصب إيه فاض ما هاس تو هلا بواخذه إيه محاس سوكر دي برنامج شذا نسوكر دي إن شاء الله فضنا هلا قف إيدي استو خفكي إلما خبا إيه سبسكرايب هك صوب صدق سي إيه سنكو دافين برنامج شذا كلا وأوسيس برنامج كان أنت سو سوكر سي شعبي هو أجدا إن برنامج عصب كسوكر دي إيشك عنو قال ده تمه كجج قبل هذا تمه إيه كجج جمعين وإلى سحرير كرتاء تمه هذا هدي قليل هي وإلى سحرير كرتاء إيشك إن تنفخ الدار هدي هي سو تمه قليل تاك تاك إيه وإلى سحرير كرتاء إيشان لذا تمه المه هدي كل بس وإلى سحرير كرتاء أنت بوان كعابنا دو إلى يراهو وأنا سو جلين دونا برنامج كوسابسن أنت صور إن إيوح كبدن إن فضلا كفى إذا سو فكرة ده فاض مهاس وألف هاي جو جهورية أو بلاب عشر توس إيه أو عرورته إليهن وولاشين فاضمهاس او ايدين شغل او ايدين دهسو في امان